ناظرين سعودي هٿياربند فوج جي چيف آف جنرل اسٽاف جي جي ايڇ ڪيو جو دورو ڪيو آهي. I S P R مطابق سعودي جي chief of general staff Fayyad bin Hamid کي جي ايڇ ڪيو آمد تي گارڊ آف آنر پيش ڪيو ويو آهي. I S P R طرفان جاري ڪيل پڌرائي مطابق سعودي هٿياربند فوج جي chief of general staff Fayyad bin Hamid field marshal general Asim Munir سان ملاقات به ڪئي آهي. ملاقات ۾ ٻطرفا گڏيل دلچسپي وارن معاملن تي ڳالهيون ڪيون ويون آهن. ملاقات ۾ اسٽريٽجڪ فوجي تعاون کي وڌيڪ مضبوط بڻائڻ تي زور ڏنو ويو آهي. ناظرين اسان اوهان کي هڪ ڀيرو ٻيهر ٻڌائي رهيا آهيون ته سعودي هٿياربند فوج جي چيف آف جنرل اسٽاف جي جي ايڇ ڪيو جو دورو ڪيو آهي. I S P R مطابق سعودي جي chief of general staff Fayyad bin Muhammad Hamid G H Q آمد تي گارڊ آف آنر پيش ڪيو ويو. I S P R طرفان جاري ڪيل پڌرائي مطابق سعودي هٿياربند فوج جي chief of general staff Fayyad bin Hamid field marshal general Asim Munir سان ملاقات به ڪئي آهي. ملاقات ۾ ٻطرفا گڏيل دلچسپي وارن معاملن تي ڳالهيون ڪيون آهن، ملاقات ۾ اسٽريٽجڪ فوجي تعاون کي وڌيڪ مضبوط بڻائڻ تي زور ڏنو ويو آهي.